بسم الله الرحمن الرحيم. شروع الله نامہ کے باز مہربانو سکین رحم کنو کنت. والنازعات غرقا سوگندنت آ پرشتگانی کے بک ورنت ارواح کشنت. والناشطات نشطا سوگندنت آ پرشتگانی کے گنہا سودگیا کا شنت. والسابحات سبحا وآیانی کے جہانا اوجناک کنو کنت. فالسابقات سبقا گڑا آیانی کے حکم منو کنت. فالمدبرات امرا فدا آیانی کے کارانی گشاد کنو کنت. یوم ترجف الراجفہ روچ کے لرزت لرزوک. تتبعها الرادفہ اشی رندہ کیت رندہ ہایوک. قلوب یومئذ واجفہ بازین دلی ہا روچی چا ترسا درہیت. ابصارها خاشعہ شم آیانی جہلاد بند. یقولون ائن لمردودون فی الحافرة گوشانت چھے ما چو حولی رنگا پشتر رینگ بین. اَئِذَا كُنَّا عِظَامًا نَخِرَةً چھے ہما وادی کے وحد ریزے تگیں ہڈ بین. قَالُوا تِلْكَ اِذَن كَرَّةٌ خَاسِرَةٌ گوشانت گڑا ہی پشتر رگ و نقصند. فَإِنَّمَا هِيَ زَجْرَةٌ وَاحِدَةٌ حالی کہ وہ بس یکیں پات رہا پنچ اللہ نیمگا. فَإِذَا هُم بِالسَّاهِرَةٌ پدا انا گائی شاں پچھے میدانہ بند. هَلْ أَتَاكَ حَدِيثُ مُوسَى چھے شمی گورا موسیٰ علیہ السلام حال سربوتک. اِذْ نَادَاهُ رَبُّهُ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوَى وَحْدِ آئیے رب پاکی میدان توہا توار پر جت. اِذْ هَبْ إِلَى فِرْعَوْنَ إِنَّهُ طَغَى شما فرعون گورا برویت ای زوران سریح اختیار کو تک. فَقُلْ هَلْ لَكَ إِلَى أَن تَزَكَّى گوہیا بغشیت کے شمارہ ای وائش تست کے شما پاکی دست بگریت. وَأَهْدِيَكَ إِلَى رَبِّكَ فَتَخْشَى او من پا شمی رب شمی راشونی کنان دا کے شما چاہائی بطر سے. فَأَرَاهُ الْآيَةَ الْكُبْرَى پدا موسیٰ علیہ السلام آیا مزنے نشانی پیش داشتان. فَكَذَّبَ وَعَصَى بلے فرعون دروغ بند کو تو ناپرمانی. ثُمَّ أَدْبَرَ يَسْعَى پدا فرعون دیم گردین تو یہ خلاف کو شست کو. فَحَشَرَ فَنَادَى پدا دراہین مجھ کنانا تواری پر جات. قال انا ربكم الاعلى من شمے مسترین رو دینو کان. فاخذه الله لكال الاخره والاولى پدا اللہ آ دنیا و آخرت عذاب اگے. ان فی ذالک لعبرة لمن یخشا بے شک اشی تہا پہایا عبرت است کے بطور سی. اَأَنتُمْ أَشَدُّ خَلْقًا أَمِ السَّمَاءُ بَنَاهَا چھے شمے پیدا کنگ مشکل انتی آسمان کے اللہ جوڑ کو تک. رفع سمکہا فسواہا ہائی چھت بورس کو پتہ شہر کو تو تھیچک. وَأَغْطَشَ لَيْلَهَا وَأَخْرَجَ ضُحَاهَا ہائی شب تہار کو تو روچ روشن. وَالْأَرْضَ بَعْدَ ذَلِكَ دَحَاهَا ہوئیشیہ رند زمین تھیچ کو چھیر گیت. اخرج منها ماءها ومرعاها چیشیا آپ کا چھر پیدا کت. والجبال ارساها
اوکو موہریا میک کتنت متاع لکم ولی انعامکم درا پا شمے ہو شمے جناورانی نپا فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرَى گڑا وحدیا مزنے ہا پت قیامت قید يَوْمَ يَتَذَكَّرُ الْإِنسَانُ مَا سَعَى روچ کے انسان وتی ہما کارا یاد کانت کے پہایا یا کوشست کو وبرزت الجحیم لمن یرا او پہ ہر کسا جہان دم ظاہر کنگ بیت کے چارگا بیت فاما من طغا گڑا ہر کسا زوران سری کو تک وآذر الحیاۃ الدنیا او دنیا ہے زندگی دوست داشت تک فإن الجحیم ہی المأوا گڑا علم جہان دم اشی بن جاہن وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى حل بات ارکس وطی رب دیما ہوش تگا تھر سے تگا تو ہر کسا وطا چا وطی سلیں خواہشا رکھینت فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى گڑا بے شک ای بنجا جنت انت يَسْأَلُونَكَ عَنِ السَّاعَةِ أَيَّانَ مُرْسَاهَا ہشان چشما صلی اللہ علیہ وسلم جست کنانت قیامت بابتا کہ ہی چواد بیت فیم انت من ذکراها شما صلی اللہ علیہ وسلم چیشی بہن کنگا چکار انت الى ربک منتہاها اشیے زانگے آسر گو شما صلی اللہ علیہ وسلم ربا ہند انما انت منذر من یخشاها شما صلی اللہ علیہ وسلم تانہ بردار کنو کے تاہ کسا کہ چیشی بطر سید کأنہم یوم یرونہا لم یلبثو لم يلبثوا إلا عشية أو ضحاها روچ کے اشیا گندنت گڑیشا مارانت گشے کے شا دنیا نبو تگانت یک بے گاہے یا سو بے لیا حبید